پر گونے پسنی، تو نئے اکیلا۔ میں جتکی چوری، نامنظور، میں جتکی چوری۔ سرنڈر نہ کتا، ما وتی توکل دور نہ داتا، ما میدان ءَ اوشتاتگیں دانکہ شکین دیم کتا، اشانی دبکا دیر کتا، کسا داں دیر کتا۔ بیان ہر روچ پریزیڈنگ افسر و آئی عملہ ڈیلی بیس ءِ سرا بدل بیگا بیتگاں اور آخر کار ووٹ ءِ سوبانی پولنگ عملہ بدل کنگ بیتگاں اور ہما عملہ جنگ بیتگاں کہ جماعتی بیتگاں اور آئی ٹریننگ ہم نہ کتا۔ تو اے ملکا کہ ما نشتگیں، شپیں یا روچیں؟ منی خیال ءَ شپیں۔ مطلب ما پورا شپیں انی۔ پرچا روچ بیتے گڑا روچا اے وڑیں چیز نہ بی نا۔ شپا دزی بی۔ ہمے واسطہ کنگا ایں کہ ما وتی تکلیفی، وتی بزگی، وتی واری، وتی عذابی 40 سالے بیتا، 40 سالے ما وار و بزگ بیتگیں۔ ما وتی محنت توکا، ما لٹ بھی وارتا، ما پوج دست زاہ بھی وارتا، ما بے عزت کنگ بیتگیں۔ مئے مولانا جیل کنگ بیتا، بند کنگ بیتا، تکلیف دیگ بیتا۔ بلے ایشاں مارا انگہ سر نہ داتا۔ ما یکے مئے آوازے چست نہ کتا، یکے مئے روچا ہمدردی نہ بیتگا۔ ہمے ووٹ شپ بیتا، گڑا چہ پیتی ءَ نوٹ گون بیتا۔ ہر کسی لوگا نوٹ داتا، پر نوٹ نہ تری۔ ما زانے شما دز ءَ، لچ ءَ، ما وتی حقا لوٹیں، ما وتی حق ءِ سرا ایں۔ ما سائنس، ما نی کٹتا، ما محنت و جد و جہد برکت کٹتا۔ اگاں شما الیکشن ءَ در بیائے، ما شمئے سرا مختلفیں حربہ استعمال کنیں اور شمئے چیلنج بھی کتگیں، بلے میں سوال ءُ سلاہ پیش کناں وتی جیونی ءِ ہما براتاں کہ اے حالاتانی توکا وتی سر ءَ اور وتی باقی تحصیلانی ہما مات ءُ گہاراں آ پدا ہم در اتکگاں۔ اللہ واجہ کامیاب نوٹیفکیشن بدل سے ساتھ میں دو روچ بھی نوٹیفکیشن داتا، دو روچ بھی کہ بابا شپا کے لوگا کو بدل سے، بابا شپا ای کونسل اپلیکیشن داتا، اپلیکیشن۔